بلوچی زبان ءَ دیما برگ ءِ واسطہ اد ءَ ڈرامہ و کسمانک بہ باں یا ایدگہ میوزک بہ باں، ایدگہ پروگرام بہ باں، تو چے وڑیں کردے ءَ گندگ ئے؟ و پدا ہمے ریڈیو ڈیجیٹل دور ءَ نوں اتکا و خاص کر سوشل میڈیا ءِ تہا کہ مروچی مئے مراگش دیما روان ایں۔ جی۔ جی، شر، ایشی تہ، ایشی دور ءَ اے نے کہ اصل ءَ ٹی وی و خیر باز رند ات۔ ہاں۔ شروع ءَ چہ کستیں ریڈیو ءِ بلائیں کردارے بوتا کستیں، جی۔ ہر میدان، ہر پڑا، چاہے میوزک بوتا، انفارمیشن بوتا، ہاں۔ معلومات ءِ کستیں تشہیر بوتا۔ جی۔ ایشی تہ کستیں مستریں رول کستیں تا ریڈیو ءِ بوتا۔ و نونی ہم کستیں اے مرچین ہم دنیا ءِ تہ۔ جی۔ و شہ درستاں چہ زیادہ اتھینٹک انت۔ ہاں۔ کہ موڈ آف کمیونیکیشن انت، آ ریڈیو انت۔ جی۔ تو بچار امریکہ وڑیں ترقی یافتہ ملکے ءَ صدارتی خطاب، الیکشن ءِ خطاب ءِ اہمیت ریڈیو ءِ انت۔ ہاں۔ ایون انکہ ٹی وی ءِ نہ انت، ہاں۔ انکہ ریڈیو ءِ انت۔ ہاں۔ ہمے پیما مرچی ءَ تک کست انت، فرض کا مئے کہ ریڈیو انت، ریڈیو ءِ کست انت، مخلوق ءَ کہ تو باز گوش ہم داریت۔ جی۔ دوارہ دومی ایش انت کہ آسان تر ہم است۔ ہاں۔ مرچی باندا کہ تا کجا کست انت، انکسیں مزنیں آئی خرچہ ہم نی۔ جی۔ مرچاں اگہ تو بچارئے یک ٹی وی ءِ قیمت لکھا چہ گیشتر انت۔ ہاں، ہاں۔ ریڈیو ءِ کسیں قیمت کس انت 500 و 2000 انت۔ جی۔ و مردم کس انت، ہمے انکسیں خرچہ انت، است دو سیل انت۔ آئی ریڈیو کسیں ہر وقت کسیں آئی جیبا انت، گڑا آئی کسیں گور انت۔ اگہ شوانگے وتی کسیں رمگا ہم چارینگ انت، ہاں۔ آ کسیں ریڈیو وتی گوش داری۔ جی۔ تو یک آسان انت کسیں موڈ آف کسیں کمیونیکیشن ہے۔ جی۔ من ہمے سرپد بیں بالخصوص مئے کسیں ریڈیو پاکستان اور بالخصوص ریڈیو کسیں کوئٹہ ہے۔ ادا باز نامداریں مردم بوتگ انت، آوان نام توار کہ انٹرنیشنلی کسیں پجارگ بوتا، آ شی ریڈیو ءِ توسط ءَ۔ جی۔ چونکہ ناکو کسیں فیض محمد بوتا، ہاں، و مئے کسیں بلیدی بوتا، جی۔ و تو واجہ کار ءَ ہمے پیما کسیں مئے موسیقار انت، تاج محمد تاجل سرونز ءَ بوتگ انت، بشیر بلوچ بوتا، جی۔ شیشی ساری ءَ بوتا، ترے وقت مخلوق باز شوق ءَ کسیں اے میوزک ءَ کسیں گوش داری۔ جی۔ گوشن میوزک کسیں آ روح ءِ غذا انت۔ جی۔ و ایشی تہا ہچ دو رائے نے کہ میوزک کست انت، آ ترا کسیں ریلیکس ہم کنت، ہاں۔ ترا کسیں شہ ڈپریشن ہم کشی۔ ہاں۔ مردم کمیں موڈی خراب بہ بی، دلی لوٹی ہر شریں کسیں ما سوتے گوش بداریں۔ جی۔ شریں کسیں میوزک بداریں۔ و دومی ایش انت کہ میوزک کست انت ہر کلچر ءِ آ پہچان انت۔ جی۔ بالکل، آئی کس انت، آئی کلچر ءَ درشان کنت۔ جی۔ نون فرض کن مئے میوزک آنی تہا کس انت، مستریں کس انت، فرض کن مئے ہما کہ انسٹرومنٹ انت اور یہ ہمیں کمال ہے کہ تنے وقت ہمیں انسٹرومنٹ کس انت لوکل سطح جوڑ بوگا ات۔ جی۔ و من داد دیں کس انت ہمیں فنکاران، ہمیں کس انت مخلوق ءَ کہ تنے وقت یہ ہوتی ہمیں ثقافت ءَ داشتگ انت۔ مثلاً سرونز انت، ہاں۔ دمبورگ انت، بینجو انت، ہاں۔ ایون کس انت یک زمانگے چنگ بوتا۔ ہاں۔ آ ہم کس انت یک بوتا، بانسری بوتا۔ ہاں۔ او اے دراہ کس انت مئے ثقافت ءِ تہ جوانیں شریں وڑے ءَ، ہاں۔ موجود انت و است انت۔ و من ہمے گوشیں باید حکومتی سطح ءَ ایشان دگہ ترویج ءِ کسیں ضرورت انت۔ جی۔ و یک کوشش کم باز کہ است انت، ڈاکٹر مالک بحیثیت وزیر اعلیٰ کتا، چونکہ تئی بالخصوص تربت ءَ کسیں یک سینٹر ہے، اودا کسیں نوکیں نوجوان کاینت، کسیں سرونز کس انت، ہیل کنگ۔ سرونز ہیل کنگ ءِ واسطہ، بینجو ہیل کنگ ءِ واسطہ، و نون کس انت، ہمے ہم شریں گپ ءَ مروچ منا یکے گوشتے کہ ہرچنکہ کہ مئے ہمودا میوزیکار انت، ہاں۔ سرا کنٹریکٹ بوتگ انت، نون آوان پرماننٹ کنگ بوتا۔ جی۔ و من ہمے گوشیں کہ کم از کم مئے سالانہ کہ مئے بجٹ انت، ہاں۔ آئی تہ باید انت 30، 40، 50 پوسٹ، ہاں۔ آ کسیں میوزک ءِ کسیں بہ بئینت۔ جی۔ اور آئی کسیں میرٹ وت وت درست انت، آ انچیں میرٹ ءَ آ لکھگے نہ لوٹی، آ انچیں میرٹ ءَ نہ انت، آ دگہ نہ لوٹی، آئی کسیں آئی پہچان، آئی کسیں میوزک، آ وت کس انت، آئی میرٹ انت۔ جی۔ تو ایشان کس انت پروموٹ کنگ ءِ کس انت باز، باز سک ضرورت انت۔ بچار نون اے ٹائم ءَ تو بلکہ نام ءَ اشکتگ ئے، مئے ہمے ڈیھ ءِ مردم انت، مئے ہمے علاقہ ءِ مردم انت، عبدالرحمن سرونزی۔ ہاں۔ عبدالرحمن سرونزی کس انت مرچان بہ ناروے انت و باقاعدہ ناروے ءَ کس انت آ لیکچر داتیں۔ جی۔ بحیثیت کس انت پروفیسر، آ روچی کس انت مئے سنگت مجید بلوچ کس انت کراچی ءِ، گونے حال وال بوت و آ ہم گوشگ ءَ ات کہ منی برازاکے آ کستن ات بچے وا آسٹریا میوزک ءِ پروفیسرے۔ ہاں۔ شمے لیاری ءَ چہ شتا، جی۔ میوزک ءِ پروفیسرے۔ نوں تو بچار مئے کرا کستن ات بلوچی میوزک ءِ پروموشن ءِ تہ لیاری ءِ کستن باز مزنیں دستے۔ جی۔ یعنی لیاری کہ بوتا، لیاری ءِ مخلوق انچو ہم ٹیلنٹڈ انت و تخلیق کار انت۔ بینجو بہ بی، سرونز بہ بی، سوت بہ بی، باز مزن مزنیں نام انت۔ اور آوانی انچیں کمپوزر بوتگ انت کہ آوانی ہما سوت کہ آ کمپوز کتگ انت، آ بالکل یونیک انت۔ ڈاکٹر صاحب، انچو کہ تو گپا ات میوزک ءِ ارزشت و اہمیت ءِ بابت ءَ شرپداراں، انچو کہ دیما شتیں ملکاں، یورپی ملک ءِ تو مثال دا، اودا میوزک ءِ سبجیکٹ ہم استاں، استاد ہم استاں، یونیورسٹی، کالجاں وانینگ باں، بلے مئے چاگرد ءِ توکا میوزک، گانا، سوت گشوکاں، اے بھی ہم سرپد باں، باز انچیں نہ کہ جنک ءُ بچکاں کہ آہانی آواز وش ایں، بلے فیملی آہاں اجازت نہ داں شوقی ءَ، بلکیں وتی سوت گوشاں، بلے پروفیشنل نیمگا نیاہاں۔ او پدا دومی ہمے پنکار، پرچہ آہانی وسیلہ نے، مرچاں وا سوت ریکارڈ کنگ ہر جگہ نیٹ ءِ ذریعہ رو، آئی ءِ روزگار ءِ ذریعہ ہوں دگہ خاصیں نے، سرکاری حوالہ ہوں شاں چیچو سپورٹ ضرورت ایں۔ منی مقام مقصد ہمشیں کہ اے ازمکار قوم ءِ پجار آں، قوم ءِ کلچر ءَ، زبان ءَ، دنیا ءَ پیش دارگ آں۔ بلے مئے سوسائٹی توکا من نوشاں درست، بلے سرکاری سطح ہوں سرپرستی نے، میر و معتبر آوڑا ہوں آہاں سرپد نہ کناں، لہتیں کرداراں کہ آہاں دیما برتا، بلے مجموعی طور ءَ اے حالات ءَ گندگ ءَ تو اشی بابت ءَ چیزے گپ جن۔ شر، من اے گوشیں کہ آئی پروموشن ءِ خاطر ءَ یکے و ایش انت جی۔ کہ چونکہ من ساری ءَ گوشتوں کہ ایشان ءِ خاطر ءَ باقاعدہ پوسٹ کریئیٹ کنگ بہ بی۔ ہاں۔ گورنمنٹ، حکومت آوان اون بکن۔ ہاں۔ چہ ادب بہ بی، کلچر بہ بی، میوزک بہ بی، جی۔ یہ ریاست ءِ بہر انت۔ بہر، ہاں۔ اور یہ کسن ریاست ءِ ذمہ داری انت کہ جی۔ نہ صرف ایشان اون بکن، ہاں۔ ایشان پروموٹ بکن۔ جی۔ مثلاً فرض کا مئے کسن اسلام آباد ءَ لوک ورثہ انت۔ جی۔ لوک ورثہ 14 ءِ تک کسن تک شرین کمپٹیشن بو سرونز ءِ۔ ہاں۔ درائیں کسن سرونز جنات انت، شرین استاد نشتنت، آوانی کسن باقاعدہ کمیٹی ات۔ جی۔ تا آئرا فرسٹ پرائز بدے، سیکنڈ پرائز بدے، تھرڈ پرائز بدے۔ جی۔ دوارہ شاہی پد آوان کسن حوصلہ افزائی ءِ کسن شما کسن پرائز بدیتے۔ منا یاد انت کہ ما ادا 2014 بلوچستان ڈیولپمنٹ فورم کتن نا۔ ہاں۔ آ تو ڈیولپمنٹ مئے بارہ آتا تھا، جی۔ مختلف کہ است انت، سفیر آتا تنت، او شہ ورلڈ بینک ءِ مردم آتا تنت، شہ یونائیٹڈ نیشن ءِ مردم آتا تنت، مزنیں ایونٹ ات اسلام آباد ءَ۔ جی۔ آئی افتتاح ہم کہ است میاں نواز شریف کرتے، ڈاکٹر مالک صاحب بحیثیت مہمان خصوصی ات۔ آئی تے تقریباً ما وتی تمام مستریں مردمان، موسیقاراں لوٹائینتاں۔ و منا یاد انت کہ مئے سرونز، بینجو، رباب ہمینکہ مخلوق پسند کو ہاں۔ کہ آوان خاطر نوکیں چیزے ات۔ جی۔ نون گوستگیں ماہ منا ہمے سنگت تے ارجان بادینی، ہاں۔ آ ہمیشہ ہمے چیزاں کسن گون انت گوں یک دمبورہ کسن چے کرتتے۔ مستریں کمپٹیشن ات۔ ہاں۔ و آ کمپٹیشن ءِ تہ یک مئے دمبورہ نوازے ہم اودا شت۔ تو یار جان گوشی کہ آئرا بالکل کسن تمنکا آئرا پذیرائی بو، آئی رینکنگ کسن ٹاپ رینکس انت آت۔ جی۔ کہ بھائی آئی رینکنگ ہمنکا جوان بو، ہمنکسے شریں کسن دمبورہ جاتے مختلف سر و ساز کہ مخلوق حیران بو۔ جی۔ کہ بھئی اے گوش ما است، ما گوں گوں ما و اے کسن ہزارانی سالان تا است انت۔ چر اے علاقہ ءَ کہ مئے اے علاقہ انت، ہاں۔ اے علاقہ ءِ تہ کہ است انت، کلچر، ثقافت و آرکیوز ءِ خاطر باز کار ءِ ضرورت جی۔ انت۔ تنو تو بچار کہ دنیا ءِ تہ اولی اگر سیولائزیشن بوتا گوشنت نا، آ مہرگڑھ انت۔ ہاں۔ کہ آ 9000 سال کہ است انت قدیم انت۔ شاہی پہ تو منجو داڑو ءَ بچار۔ ہمے پیما تنے وختے سرونز ءِ ہسٹری معلوم نہ انت کہ اے ہم 2000 قبل از مسیح انت۔ جی۔ بس کونیں سازے۔ ہاں۔ اور اے ساز ءِ کستیں داروک ءِ تہ مئے لوکل مخلوق ءِ ہم من ہمے سرپد بیں بلاہیں کردارے۔ جی۔ کہ ایشرا وت جوڑ ہم کننت، وت ایشرا کسنت جننت اور سرونز و کمپوزنگ ءِ تہ من ہمے سرپد بیں انچیں کستنت ہر شعر ءِ، ہر سوت ءِ کسیں